يلا على مولانا. توكل آه، على الله. السلام عليكم الاخوان، سمحوا لنا على هذا الروطار. حنا كنصليو غير العشاء، داكشي علاش جو ميكسكوز. بلاتي نشوفو. تعطلنا على الاخوان وقال نعسو. بلاتي بلاتي واحد شويه نشوفو يتجمعوا شويه. كلشي غيكون كيصلي العشاء. وي دابا 3 صافي. دير ليكرون بين لاباج د اودو، حيد كتبان اكرون في اكرون في اكرون في اكرون، كضر في العينين. السلام عليكم الاخوان. سمحوا لنا على هذا الروطار، غير كنا كنصليو العشاء. راك عارفه حنا جبنا مع العشاء، مي الحمد لله اون فا ايسيي. دونك ندير واحد ريكاب بعدا في داكشي اللي درنا في لا سيونس لا بروميير فورماسيون. درنا لانستالاسيون ديال اودو سور ان سيرفور كلاود اللي هو جوجل، درناه فري. l'installation ديالو avec la configuration ديال la compagnie, c'est-à-dire l'entreprise, فيها l'adresse, la TVA وفيها الديفيز ديالها وهذا. دونك وصلنا دابا on va installer aujourd'hui ان شاء الله le module achat و la configuration ديالو، ونتبعوا الورك فلو. اللي ما كيعرفش الورك فلو، دونك الورك فلو سيتادير واحد البروسيس. دونك باغ اكزومبل مثلا دوفي بون دو كوموند فاكتور، هذا هو سي ان ورك فلو. ديغيغ او فور ا ميزور غنوريكم كاينين دي سو ورك فلو، سيتادير ميم دوفي فيه حتى هو بليزيور هذا، يعني دوفي كرياسيون ديال دوفي، من بعد فيه دوفي انفويي لو ستاتيو ديالو. دونك هذا هو لو ورك فلو اون برانسيب. نشوفوا واش الاخوان. دونك جو بونس ا منير نبداو على بركه الله. Donc, au niveau d'installation, la première chose, on accède كما قلنا le serveur ديالنا. نحاولوا déjà كرييناه في جوجل. هذا هو لو ديماراج ديريكتومون كيعطيك لابليكاسيون، حيت ابارامون ما درناش لابليكاسيون ديالو. دونك برومييرمون كنقلبوا هنا على كنمشيو اللي ما خرجتش لي هاد لاباس. دونك راه هنا عندك هاد لو مينو ابليكاسيون، هنا عندك اشا، كنغوشيرشيو على لي زاشا اون لانستال. دونك الانستالاسيون هو راه ديريكتومون كينستال لنا كاع لي موديول لي لي لهاد الموديول لاشا. Donc c'est bon, je pense installer. Ça prend du temps شويه حيت كينستالي plusieurs modules. Donc c'est bon. دونك عطاني لا لاحظتو هنا في المنيو à gauche عطاني لو موديل achat. دونك نبداو الموديل achat، نكليكو على موديل achat. دونك en principe كيجبد لك directement les demandes les DA. دونك عندك les demandes achat.
en principe, il y a plusieurs menus. Le menu achat fait demande de prix, bande commande, fournisseur et article. Donc, le plus important, on a les données de base, c'est-à-dire les articles, les fournisseurs. On va créer voilà, un TP en même temps. Le TP, on crée un article juge. On va créer les fournisseurs. Après, on va créer les demandes de prix. On valider pour avoir les bons de commande. Donc, premièrement, عندك les menus هذا نشرحهم واحد شويه. عندك les achats qui قلنا les demandes de prix, bons de commande, fournisseurs. Donc, il y a les fournisseurs, la liste des fournisseurs, la liste des articles, les bons de commande et les DA. Donc, عندك les contrôles, ce sont les factures fournisseurs, la saisie des factures fournisseurs. عندك l'analyse, tout ce qui est reporting. Donc, من بعد حنا غنشوفوا étape par étape comment ça se passe في كل واحد. Donc, غنبداو بلي demandes, les demandes de prix. Qui est créé. Donc, l'interface ديال Odoo en principe كلها يعني من إلا مشينا les achats إلا مشينا les articles donc toujours فيها هاد le menu. Donc هاد les boutons غتلقاوهم معكم في chaque rubrique. Les demandes de prix. Donc غنبداو بلي articles نكريو دابا les articles créer. On va faire par exemple un câble par exemple là on va نديرو شي حاجه réelle par exemple. câble RG مثلا on va dire 45. Donc le fichier article فيها le plus important نشوفوا les choses les ما ما خصناش نساوهم. Donc obligatoire pour la saisie. Donc le nom عندك le nom de l'article عندك هنا l'image tu peux voilà attacher l'image ديالك. عندك هذا le peut-être vendu peut-être acheté c'est-à-dire إلا لاحظتوا إلا درت voilà peut-être vendu كتحيد ديال الموديول هنا واحد لا rubrique ديال les achats ديال les ventes. Et là décochيت هذا donc c'est un article passif. هذا c'est un article كاين عندي هذا ولكن ما كيتباع ما كيتشرى donc حنا aujourd'hui فهمتي ça peut être acheté ولا تكون les deux. Donc par exemple les gens اللي كيشريو مثلا les bobines ديال الكابل من fournisseur كيبيعوهم donc ça peut être acheté et vendu. حنا غنديرهم les deux comme ça باش نكملوا على التي بي ديالنا في les ventes. câble هذا le type de l'article, c'est un article consommable ou les services. Donc, consommable ou service. Juste, on va installer le module inventaire. Comme ça, en même temps. Allez, on installe le module inventaire. باش نشوفوا la gestion de stock ديالنا en même temps. Les achats, نديروا la livraison et les bons de commande. ونشوفوا واش دخل لنا effectivement le bon de commande la livraison دخلت للديبو ديالنا. Donc غير باش ما نرونكمش on a installé d'abord les achats et l'inventaire. Donc l'inventaire il sert à quoi? Donc la gestion des stocks, l'ajustement de stock, l'inventaire et tout ça. Donc شوفهم لي كما قلنا هنا غنمشيو les achats. On va créer notre premier article. كما قلنا c'est un câble RG45. Et là لاحظتوا هنا voilà تزادني produit stockable. Donc الشيء علاش زدنا l'inventaire. Donc c'est un article gérable في le stock ديالنا. Donc حنا غنخدموا voilà. Consommable c'est quoi? C'est un article qu'un consommé c'est bon. عنديش la gestion de stock ديالو. Service, c'est tout ce qui est voilà, installation, configuration, je dis n'importe quoi, ménage, il y a tout ce qui est service. Donc, il y a le service, là, il y a les boutons. On va نطول شوية في les articles, ولكن c'est pas grave. Donc, باش تكون chaque type consommable, عطاني les unités d'achat, عطاني les mouvements de production, de produits. Il a درت produit
stockable, atteignent les moments stock, atteignent les prévisions ديالو, la disponibilité ديالو et les règles de réapprovisionnement. Donc, هادو حنا غنديروهم. Donc, tout ce qui est stockable, كيما قلنا, tout ce qui est stockable, par exemple, أنا غنشري بوبين ديال article. Donc, غندير le type ديالو produit stockable. Après, كتجي la catégorie d'article, la catégorie, pardon. La catégorie d'articles, donc on peut créer voilà la catégorie ديالنا حنايا. Donc عندي انا par défaut Odoo كيعطيك هادو, donc créer et modifier. Donc نديرو par exemple c'est la catégorie câble. Donc je sauvegarde. Donc عندي l'article RG45 في la catégorie. Donc هنا عندي la référence ديال l'article. Donc CAB par exemple 45. Le code à barre. Donc, il a quand même dit le code à barre, je peux voilà, saisir le code à barre d'IL. Quand j'ai eu le prix de vente, le coût c'est le prix d'achat. Donc, un exemple, مثلا هذا الكابل كان شريه ب 12 درهم, mais خاصني نبيعو مثلا ب 15. La taxe ديالو, donc je peux lier directement la TVA ديالو. Après je sauvegarde. نشوفوا les rubriques عندي tout ce qui est information générale. Donc le type qui ما c'est un produit stockable. هاد les boutons c'est par rapport هنا. Donc il a درت service c'est unité d'achat. C'est consommable, donc عندي l'unité et le mouvement de هذا. Donc produit stockable غيجبد لي les mouvements, غيجبد لي la disponibilité, les prévisions هذا. Donc disponibilité c'est-à-dire tout ce qui est disponible en stock. Livre. Prévision دوزت الكوموند لعند فورنيسور مي باقا لا ليفريزون ما فاليديتهاش. دونك حنا غنشوفوا هاد لي زيتاب كاملين فوالا بشويه بشويه غنشوفوا لي زيتاب. علاش طولت لكم بشويه في الارتيكل. دونك في لا بارتي فونت لي زاشا, je peux par exemple مثلا ajouter un fournisseur, واحد الفورنيسور اللي كنشري من عنده ديريكتومون. دونك لا ليست ديال لي فورنيسور ديالي ولا كونتيتي مينيمال لا كونتيتي. دونك il faut مثلا par exemple les délais هذا. Donc je peux lier l'article plusieurs fournisseurs. Donc il m'a dit plusieurs fournisseurs. Et l'inventaire, la logistique d'IALO, le poids, le volume, les délais de livraison au client. Donc je peux par exemple maintenant Indiana les livraisons, surtout l'inventaire c'est au niveau des ventes. Donc le descriptif pour les ventes là-dedans. هنا approvisionner à la commande. لا ما كتسمعني مزيان لا. L'opération, normalement, l'opération, on va approvisionner à la commande. C'est-à-dire, من بعد غنشوفوا هذا approvisionner à la commande, c'est-à-dire, par exemple, مثلا أنايا j'ai commandé عندي واحد la commande pour un client اللي فيها 2000 mètres 2000 mètres ديال الكابل, ولكن أنا عندي في ستور juste 150. Si je commande, كندير le devis ديالي وكان validé, directement هو كيكري لي ديا. دونك غنشوفوا هادشي ensemble. دونك كيما فهمتوا, اللي ما فهمت شي حاجه غير يوقفني ولا هذا ولا يصيفط لي ميساج في لي كومونتير كوم سا باش ما نبقاوش ناكسيليرو. دونك حنا كرينا لارتيكل ديالنا. دونك اشاك فوا كيما قلنا اشا ارتيكل. دونك هاد لا ليست عندك دو فيزيون, عندك سوا بهاد لي كارو. دونك عندك هنا اون ليست كيما لاحظتوا هنا فوالا ليست هنا كيعطيك لا ريفيرونس ديالو, لو نون, لو بري دابا. دونك سي لو تيب ديالو اي لا كونتيتي مينا كونتيتي بريفي. دونك اون فا كريي واحد الفورنيسور ميم برانسيب, كريي توجور لا لاحظتوا الانترفاس ما كتبدلش. الفورنيسور عندي سوا بارتيكولير et société. C'est quoi la différence? Particulier, donc par exemple مثلا je crée Salah مثلا Salah هذا. Quelle société? Donc c'est la société par exemple Google. Il travaille chez Google.
Sinon, voilà, là, quand on dit particulier ou là, quand on dit société. Donc, je travaille avec un client directement. Donc, on va créer, par exemple, une société X qui s'appelle, par exemple, Mabop, par exemple. Euh, les avantages ديال Odoo هو par exemple انا كرييت voilà. Donc Mabop. Donc une fois هو كيمشي la recherche sur internet كيجبد لي les éléments ديالو كيجبد لي التليفون الكوريي لي CE يقدر يجبد لي باغ اكزومبل التي في اي يجبد لي لا لونغ يجبد لي لو سيت ويب دونك حنا غنشوفوا شي واحد اللي فوالا دونك ها هو يبقى لي غير لو سيت ويب وجبد لي لو لوغو ديالو دونك اون فا ريستي l'adresse rue 2 par exemple Casablanca on va mettre Casa pays c'est Maroc donc la TVA là quand c'est le numéro là par exemple quand dire le numéro d'ici pour garder le donc enregistrer donc créer d'abord la première partie درنا l'article ديالنا درنا الفورنيسور من غنشريو دونك الا لاحظتوا شاك فورنيسور عنده هاد لي زيليمون دونك نشرحوا شويه هاد لي زيليمون سي كوا عندنا هذا كاع لي بون دو كوموند اي لي زاشا اللي دار دونك هذا الا بغيتي لا سيتوياسيون ديال الفورنيسور كنمشيو ديريكتومون هاد لي زيكون اشا دونك كنكليكي عليها كيعطيني لا ليست ديال لي بون دو كوموند ديال لي فاكتور ديالو دونك كيعطيني لا ليست ديال لي دوموند دو بري ولي زاشا ديالو دونك حتى لي دوموند دو بري اللي درت ليه باقي ما فاليديتش لا كوموند دونك يعطيهم ليا هنا لي فاكتور فورنيسور كيعطيني شنو هما لي فاكتور اللي ديجا فهمتي خصني نخلصو مي فوالا الكونطا اناليتيك كيعطيها ليا كيعطيني فوالا حتى كاع لي زيكريتور ديالو دونك ا لا باز ديال هاد لافيش فورنيسور جو بو اتاكي نيمبورط كيل هذا هو لافونتاج ما بين اودو وما بين سيف دونك سيف الا بغيتي خصك تمشي فوالا المنيو خصك تمشي هذا وتبقى تقلب على الكليون فين هو الكود ديالو دونك نو سي فريمون فهمتي ولا لاحظتوا دابا انا كنكليكي على لي زاشا ديريكتومون عندي هنا واحد لا ريبريك شي جو بو ريفونيغ انا غير جوست كليك انا عرفت راسي فين داخل دونك في واحد واحد شومينمون زعما كاين فريمون سبيسيال هو هذا هو لافونتاج ديال اودو سي تري سامبل دونك نقدر باغ اكزومبل جاجوت كارني دادريس j'ajoute par exemple le nom c'est Salah directeur c'est monsieur directeur par exemple directeur commercial مثلا directeur commercial je peux voilà dire le téléphone diallo donc je sauvegarde je peux rajouter par exemple مثلا le magasinier ou je peux yani donc lié à le fournisseur donc les contacts c'est la création de fournisseur avec les contacts de chaque fournisseur donc au fur et à mesure كيكون عندي واحد لا ليست ديال لي كونتاكت ديالي بحال لانيور وهذه اللي نقدروا نخدموا عليها sur CRM donc c'est lié les contacts donc au moment de création انا كنكري pour avoir عندي لي نوت انترن دونك هاد الفورنيسور مثلا il demande كنعطيه مثلا واحد نوت je dis n'importe quoi par exemple c'est un fournisseur مثلا la livraison qui brille 50 à la commande 50 à la livraison les ventes et les achats donc le plus important c'est ça par exemple مثلا عندي هاد ما بوبا كان عندي déjà fournisseur الا لاحظتوا les achats les ventes c'est un fournisseur دونك ولكن هذا سي ان فورنيسور ديالي وبغى مني شي حاجه دونك شرا من عندي دونك سي ان فورنيسور على فوا فورنيسور و كليون السيج لا السيج خصني نمشي نكري في لابارتي كليون ونعاود نكري في لابارتي اشا دونك نو هنا كيكون عنده الميم كونط ميم كلشي سيفي فوالا كندير لي كوشي دونك هو ولا عندي فورنيسور اي كليون دونك غنمشي لي كليون اللي انستاليت لي فونت غنلقاه ديجا دونك عندي لي كونديسيون ديال البايمون ديال هاد
45 jours. كنعطي واحد la référence interne. Donc ديالي انايا je peux faire هذه c'est donc la facturation. Donc je peux rajouter le compte bancaire ديالو. créer واحد la banque مثلا c'est BM non BMCE c'est شفار هذوك. Donc نديرو la BMCI. On dit le numéro de compte. الاخ صلاح محمد بن قال لك واش الي غاتو Ouais, il est gratuit. هادي دابا تو سكي فهمتي. شوف انا ما حدي دابا كندوي معكم انا راه ما انستالي حتى شي حاجه اونتربرايز. دونك سيتي غراتوي فريمون غراتوي. فريمون غراتوي الا كان هو فين اودو فين الكونسيلتين فيه. انا بور موا فانا جو سوي غير باش جو بونس واقيلا ما عرفتكمش براسي. Je suis voilà consultant fonctionnel et technique sur les ERP. Odoo parmi les ERP اللي خدمت فيهم تقريبا واحد 3 ans 4 ans. دونك في الكونسلتين انا دابا كندير غير الكونسلتين. دونك كندير لك الفورماسيون كومون سا سباس. دونك راه ما كنانستالي حتى شي حاجه. الا حضرتي في لا بروميير سيونس دونك راه دونك سيتي فريمون غراتوي. وراه شتي انت كاع تو سكي اللي بغيناه دابا راه لقيناه. دونك سي با لا بين فهمتي باش نانستاليو شي. كاينه ديفلوبمون بارفوا فهمتي باغ اكزومبل مثلا ما فيش لي سي او ما فيش هذا. دونك هذيك في لا فورماسيون تكنيك. وكاين دي موديول ديجا فهمتيني نقدر انا نعطيهم لكم غراتويتمون. اجوتيهم باش يزيد لك لي سي او يزيد لك ليدونتيفون فيسكال يزيد لك الار سي. دونك بروبليم. دونك انا نوريكم لي زاستيس. كاين دي زاستيس غنوريو لكم. دونك فوالا. دونك جو sauvegarde. Donc, la première, même principe, même interface, même كلشي. Donc, ما عندكش فين غدوخ. Donc, liste, عندي هاد ما بوب كريينا. Donc, دابا غنبداو بلا création ديال demande de prix. غنكومونديو هاد لو. Donc, on va sélectionner. إلا لاحظتوا هنايا عطاني دو. عطاني مابوبا ومابوبا صلاح. C'est-à-dire, par exemple, أنا بغيت كنتعامل مع الكوميرسيال. عندي بليزيور كوميرسيال مثلا في مابوبا كاين صلاح كاين منير كاين حميد كاين محمد كاين هذا. دونك انا كنشوازي شاك فورنيسور كنشوازي حتى الكوميرسيال اللي ديريكتومون الكونتاكت باش كنعرف راسي شحال كومونديت من عند هذا وشكون اللي عطيتو لو بون كوموند. دونك سيتي فريمون واحد ليستوريك. زعما كاين فريمون سي لا تراسابيليتي. Donc je sélectionne par défaut dans la référence. On a la date de commande. Odoo راه كيعطيك par heure. Donc نعطيه هاد je laisse voilà. Donc هذا هو l'en-tête عندي. J'ajoute le détail. Sélectionne les articles. Donc هو راه directement au moment de la saisie كيعطيك voilà câble. ها هو كيعطيني voilà. Je sélectionne. Donc كنعطيه la quantité c'est 100. Prix unitaire c'était par exemple 15. où je sélectionne TVA. Hop, c'est bon. Ah ouais, attendez le montant, attendez le taxe, 1500 dirhams, attendez 300 dirhams de la taxe, et après. Donc je sauvegarde. Ah ouais, attendez le numéro de série. Donc le numéro de série, من بعد في la configuration غنوريكم كيفاش personnaliser. Donc هذاك le numéro de série ديالك تحولوا مثلا بوند كوموند ولا شوف كيفاش. Donc c'est bon. انا كرييت فوالا لا دي ديالي. الا لاحظتوا قبيله سيليكسيونيت اش عطيتو لي كونديسيون دو بايمون ديالو 45 جور. ها هو جبد ليا من لا فيش من لا فيش فورنيسور. تبدا بلاجستيمون دو ستوك. لا انا نكريا لا دي حيت لي دوني دو باز خصهم ضروري يعرفوهم. دونك عندي l'administrateur ديال لي زاشا. il a plusieurs administrateurs. donc chaque personne فهمتي. donc l'avantage ديال اودو chaque personne qui rentre هو اللي كيبقى عندك فوالا كي fait quoi. donc le responsable achat ها هو كيعطيني
Donc je suis administrateur, donc on va directement administrateur, l'utilisateur qui fait. Donc on a créé l'ADA. Donc la demande de prix. Et là, donc on dit trois statuts NFI de la demande. On dit demande de prix envoyé, c'est-à-dire envoyé. Je peux envoyer par mail. Donc envoyer par mail. Et là, c'est pas la peine parce que je suis l'Outlook ou je suis donc هو كيعطيني انا غنعطيه الكوري نعطيه واحد الكوري je sauvegarde. Voilà. عطاني sujet. انا عندي Google commande. C'est Google, c'est moi, c'est-à-dire la société ديالي انا, c'est juste voilà. Cher Mabopa, vous trouvez si joindre la demande. Donc tiens le message qui écrit ou la pièce jointe. Donc je mets envoyé. Donc c'est vraiment vraiment voilà, le statut où lundi demande prix envoyé. Donc c'est-à-dire l'abri de la traçabilité كنزل تحت غير شويه voilà. Donc ouais, commande fournisseur créé, le montant dialogue qui fait quoi, l'administrateur a statut dialogue من demande de prix il a été envoyé بهذا الميساج هو هذا je peux zoomer par voilà. شوفوا allez vas-y monsieur. Donc la traçabilité c'est vraiment ça fait c'est bon, j'ai envoyé le bon de commande, le fournisseur valide la commande, valider les prix, je peux modifier. Donc je peux par exemple je fais un petit sur 12. Donc on dit voilà directement voilà, confirmer la commande. Donc d'abord là on dit la commande déjà. Et là déjà une fois qu'on valide la commande, je dis l'icône de la livraison. C'est ce qu'il y a aussi. Donc درنا la demande de prix. Après on a envoyé la demande, validé d'abord la réception article. Donc c'est ça le workflow. Donc étape par étape, je réceptionne. Il y a deux méthodes, soit qu'on dit réceptionner, soit qu'on regarde le devis diallo, qu'on clique juste à l'icône. D'abord on a le BL fournisseur. Donc on a le demande initial diallo ou 100. Donc par exemple on va dire le différentiel. Donc je peux modifier. J'ai mis par exemple juste 50. Donc il y a 50. Fais attention maintenant, je valide. بعد le système اش كيقول لك واش بغيتي نكري لك واحد الموند هذا باش تبقى عندك توجور الغوليكا. دونك انا غنقول لي غتكري لي هاد غوليكا ولا با د غوليكا. سيبوزون مثلا انا الدوموند انيسيال عندي هذا كيبقى عندك حتى لا تراسابيلتي البون كوموند فيه 100 وجاب لك 50 انت كيقول لك با د غوليكا زعما ما بغيتيش. دونك ولكن كيبقى عندك لا دوموند. دونك سي فريمون واحد لا تراسابيلتي تري فورت. دونك انا غنقول لك كري غوليكا. شوف كومون سا سباس. دونك راه فاليدي ليا. إلا مشينا غنلقى دو بوند دو بال. فوالا بال الأولاني والبال الثاني. دونك هذا إلا ايتي ديجا فاليدي وها الغوليكا ديالو ها هو الغوليكا. دونك هذا في. دونك نفاليدي لا غو ديريكتومون سي جو فاليد راه هو كيقول لك راه غيابليكي ها هو. دونك سي بون. أنا عندي لي دو في سي بون. دونك درت لا ليفريزون ديالي غوسو. إلا درت لا ليفريزون ديريكتومون راح دير فوالا اودو سي فريمون زعما كاين سي انا جو بونس فوالا دخلي فيه حتى الانتيليجونس ارتيفيسيال. حيت علاش؟ حيت او فيغ ا ميزور سي ان غيد. ما كانت قبيله فاليدي لي زارتيكل اون فوا كيشوف لا كونتيتي تليفرات كامله هو كيكري لك لا فاكتور. دونك انا مشيت لهذا درت لا كوموند جو كري لا فاكتور. دونك انا فاليديت سي جامبريم انا توجور لامبرسيون. Si je peux imprimer, voilà, donc indiquer de imprimer les formats diallo c'est PDF. Donc خصني paramétrer حتى هي باش تكون exact. Transférer. Pour le bon de commande, le même principe.
فوالا هو البون دو كوموند. دونك راه هو كيعطيك سوسيتي جوجل هذا. من بعد غنوريكم الموديل كيفاش تعزلوا هذا الموديل باغ ديفو. نوريكم كيفاش تعزلوا الموديل. دونك سي بون انا مشيت دونك عندي لي بون دو كوموند. ابري اون فا كريي توجور فهمتي l'envoi la commande par mail. Donc je peux envoyer par mail. الا انفويتي كيشد هاد لي زيليمون كاملين كيكتب لي لو ميل هانت. الا لاحظتوا قبيله درت لي ميل دونك الا غاردي لي ميل شي يغارد لي ميل ديالو كيكتب لي فو تروفي شي جوين. دونك كاع ديك ليكريتور هو ديجا بريديفيني وكيعطيني البياج جوان هذا جونفوا. غير هادي سا نيسيسيت واحد خاصك تكونفيغيري واحد اس ام تي بي ديالك سور اودو لادريس اللي غتونفويي فيها كي اونفويي باغ لادريس اللي كتدخل بها ديجا دونك ديال لادمينستراتور. جو كري لا فاكتور. فوالا هو عطاني كندير لو نيميرو ديال لا فاكتور فورنيسور. كندير الدوكيمون كيعطيني الدوكيمون دوريجين يعطيني الفورنيسور. فوالا هنا عندي لا دات دو فاكتوراسيون جو بي باغ اكزومبل ميم دات. دونك كيعطيني كونت بانكير اللي سيزيتو ديجا في الفورنيسور ديجا هو عندي. هنا بارفوا بغيت نفاكتوري نخليو هاد لا فاكتور وغنكريو بون كوموند واحد اخر غنوريكم كومون سا سباس. بغيت انايا نورمالمون ندير فاكتور ولكن نخلص فيها دو بون كوموند فورنيسور. دونك جو سوفغارد نخلي هاد لا فاكتور وغنمشي للبون كوموند لي دوموند دو بري غنسيليكسيوني. سي تري فاسيل. باغ اكزومبل كاينه واحد لا مانيير je peux dupliquer هاد البون كوموند. عندي بون كوموند هو ديجا شاطاك هنا reçu de facture fournisseur. دونك سيتي فريمون فهمتي واحد البروسيس عنده غندوبليكي ستادير كي كري بون كوموند واحد اخر هو بي او 2 بي او 2 avec كاع لي زيليمون ديالك. دونك اون فا شونجي هاد نديرو غير 60 باش نشوفو لا ديفيرونس. جو كونفيرم ديريكتومون لا كوموند نريسبسيوني لي زارتيكل ديالي. جو فاليد ابليكي. فوالا غنرجع للبون كوموند الاولاني وغنفاكتوري فيه لي دو. انا غنمشي لا فاكتور. دونك لا فاكتور كيما قلنا باغ هنا ولا بغيتي تمشي هنا باغ فاكتور فورنيسور. فوالا عندك لي زيليمون اللي بغيتي تقدر تمشي من الفورنيسور هو نيت تكليكي عليه. دونك عندي دو زاشا يعني دو بون كوموند اللي دوزناهم حنا فاكتور وحده. دونك غنمشي ديك لا فاكتور باش نجمع فيها هذاك البون كوموند. باردون. دونك هنا كيعطيك الا لاحظتوا هنايا عاطيني دوكيمون دوريجين بي او 01 مي علاش ما عطاش لي انا؟ دونك هذا راه سي ديجا بريديفيني. دونك هادي ديجا غيتخلص بها. انا بغيت قال لي نورمالمون هاد الفورنيسور راه ديجا عنده واحد لا فاكتور هادي كنسيليكسيوني. لاحظ فوالا اش عطاني هنا بي او 1 بي او 2 وزاد لي ديك لا كونتيتي ديالو وزاد لي المسائل ديالو كامل وعطاني المونطون غلوبال. دونك انا هاد لا فاكتور 0011 هي la facture ديال deux bons de commande. Donc je peux regrouper plusieurs bons de commande une seule facture. هذا هو l'idéal ديال. Je sauvegarde. Après je valide. Voilà. Après la facturation, donc c'est déjà facturé. J'enregistre le paiement ديالو. Le paiement. Donc on saisit la facture. عندي le montant global c'est 2304. انا غنخلصو باغ اكزومبل اسبيس وهذا غنديرو دو تيب دو ريغلومون. غنخلصو 1000 درهم. جو مي اونطري
غنخلصوا بلا بنك وهي الاولى. هنا نورمالمون فوالا كندير لي شيك نيميرو تاك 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 باغ اكزومبل ليسي اوفير. هنا كيدير لك ديفرونس واش لي تخليها اوفير ولا صافي تكلوتوريها. دونك انا خلصتو بشيك جو فالي. لاحظوا معايا فوالا هنا نورمالمون هنا اونغيستري ان بايمون خلاها محلوله، ولكن اون فوا نكمل ليه غيعطيني فوالا ديريكتومون لافوار. اسمح لي وي قاطعتك سي صلاح. وي علاش كيخلي لك هو هذيك لا بارتي ديال النيميرو دو فاكتور موديفيابل، انت كتحط فيه انت لو نيميرو دو فاكتور اللي كيصيفط لك الفورنيسور. فوالا اكزاكتومون ملي غادي تاتاشي مع لا كونطابيليتي يدوز بلو ميم نيميرو ديال فوالا الفاكتور اللي كيصيفط لك فوالا الفورنيسور. اكزاكتومون باش كتلقى فاكتور 2020 سلاش هو بار ديفو كيعطيك 001 وي ولكن كيخليها لك موديفيابل. وي غير في هاد لا فاكتور كيما قال منير، هاد لا فاكتور 001 كيخليها لك موديفيال. علاش؟ لان سي فاكتور فورنيسور ماشي فاكتور كليون. دونك فاكتور فورنيسور ما يمكنش لي ندير لي انا الفاكتور هو ديالو اللي كيعطيني السيستم. دونك اللي كيعطيني خاصني لو نيميرو دو فاكتور فورنيسور. دونك لو نيميرو كنجي كنحطو هنا pour avoir la traçabilité ديال لو نيميرو par rapport هنا. le point fort ديال نكملوا بعدا لو بايمون. j'enregistre paiement واحد اش غادي يدير ليا قبيله درنا 2000 جو بونس 304 عطاني الغوليكا. انا فوالا هنا غندير لي تيب ليكيد وغنسولدي لا فاكتور ديالي. فوالا سي بون تصولدات. دونك الا بغيتي نشوفو هنا نورمالمون ها هو عندي لو مونطون 1500 2304 تخلص في لو 22 1304 اي 22. الا بغيت الديتاي كنكليكي على هاد فوالا كيعطيني ليكيديتي كيعطيني فوالا نيميرو دو فاكتور المونطون ليكيديتي وطاطات. هادي تخلصت بلا بنك ستادير فوق الشيك كيعطيك لو مونطون. دونك سي فريمون فهمتي. وكيعطيك هنا بوغ لا كونطابيليتي تي في لا تي في ديريكتومون كياخدها لك كيحطها في لي شارج ديالو. دونك الا لاحظتو المونطون دو دونك بقى عندي زيرو. دونك تصولدات هاد لا فاكتور. سيبوزون بغيت واحد لافوار كيخلي لك لافوار. دونك كيما دابا نعاودو شويه من الاول. درنا لا دوموند دو بري فاليدينا كوموند صيفطنا لا كوموند ديالنا on a صافي لو فورنيسور فاليدا ليا لي بري كرينا لا فاكتور ديالو خلصنا الفورنيسور. ابخي مثلا غنديرو واحد لافوار مثلا باغ اكزومبل ان افوار اللي جا قال لك لا راه حكا هذا بغينا ندير كنديرو دوموند افوار فيها بليزيور شوا كري اي امبوش دافوار annuler créer l'avoir les traits. Donc créer embauche d'avoir c'est la totalité. Donc annuler كامله annuler et créer les traits en avoir et traits. Donc كتانوليها وكتكري واحد لافوار ديالو كتليتريها في لا كونطابيلتي باش يبقى عندك زيرو. ما يبقاش عندك كتبقى عندك موان او بليس وصافي سير. هذا او نيفو الناس ديال لا كونطابيلتي. هادي موديفي كري. دونك كنكريو لافوار وكنليتريو وكنكريو اون نوفيل فاكتور بحالها. دونك بحال كنديبليكي ديك لا فاكتور وما كيعطينيش الميم نيميرو يعطيني 002 وكيليتري ليا لافوار مع لا فاكتور ديالو. دونك حنا غنديرو انولي ولا دونك نديرو الكات الثانيه الموتيف اكزومبل مثلا هذاك نديرو ايرور مثلا ايرور مثلا فاكتور نديرو لا دات دافوار اجوتي ان افوار lettrage doit annuler déjà lettrات دونك جو بو انولي. دونك هادو هما لي زيتاب ديال لافوار. خصني عاوتاني فهمتي حيت ما مدخلش لا كونطابيليتي حيت ليترات ديجا تليترات دونك ما جو بو با. عندي لا فاكتور فورنيسور عندي فوالا. دونك هاد الفورنيسور ها لي بون كوموند كنكليكيو على الاشا ها لي بون كوموند ديالي ها هو التوتال ديالو لي كوموند كنرجع عاوتاني جو بو فوار لي فاكتور
على chaque facture هاو تخلص بدو فاكتور دو كيما toujours l'impression الفرق ما بين فاكتور وفاكتور سون بايمون سي تري امبورطون فاكتور سون بايمون ما كيخرجش لك هذوك لي سولديت بهم 1000 درهم اللي درنا 1000 درهم بنك و 1300 جو بونس 4 avec facture donc نجر نشوفهم لي دو كوم سا باش تشوفوا دونك الى لاحظتوا هنا هو عطيني باي هذا 1500 كيعطيني حتى لو مونطون ديالو والكونديسيون دو ريغلومون كيعطيني المسائل دونك افيك 100 ما غيجبدش لي هذاك لو ديتاي ديال البايمون سي تو هذا هو الفرق بيناتهم فوالا au fur et à mesure كاين عندي هذا لو بارطاج c'est-à-dire je peux partager هذه avec quelqu'un dupliquer et supprimer la page donc il a قلت لي supprimer ما بغيتش supprimer لان ديجا تليطرات دونك ما je peux pas هذاك supprimer واحد لا فاكتور اللي ديجا دازت لا comptabilité c'est vraiment واحد ورك فلو عنده très fort dupliquer récréer le même facture وغيدير ليا 002 on va essayer حنا ماشي مشكل دونك dupliquer عطاني هذا عطاني فاكتور بغيون وخلى ليا لي ميم مونطون لي ميم كلشي دونك quand je sauvegarde quand par exemple je valide عاود ديريكتومون يعطيني 002 دونك سي فريمون واحد لو سويفي ديال جو sauvegarde حتى هو وكندير enregistre de paiement وجانيل كما قلنا دابا توجور هاد المني في لي زاشا لي دوموند دو بري عندي دو دوموند اللي ولاو ديجا ستاتيو ديالهم بون دو كوموند كوموند فورنيسور عندي كوموند فورنيسور عندي لي فورنيسور لا ليست ديال لي فورنيسور وكما قلنا je peux rentrer من هنايا ce qui est facturé ce qui est هذا وعندي لا ليست ديال لي زارتيكل ça c'est le circuit كامل ديال لي زاشا دونك غنمشيو لي كونترول ديالها لي زارتيكل sortants entrant en fait voilà les articles entrants voilà عندي الى لاحظتوا هنايا validate partiel دونك هو كيتبع ليا باغ ليفريزون دونك validé 60 ودرت 50 و 50 دونك عندي 3 BL هنا normalement je peux filtrer par tout ce qui est fait ou la prêt ou la fait a fait donc ou la par date les 7 derniers jours ou là aujourd'hui là par semaine donc vraiment le filtre عنده c'est ou le regroupement soit par article donc هذا l'article كامل ها لي بون كوموند اللي فيه دونك شريته 3 المرات ها المونطون كامل لو دوموند انيسيال voilà 150 pièces 150 pièces c'est pas pièces mais c'est pas unité دونك نمشيو للاناليز l'analyse tout ce qui est reporting une fois كتحل l'analyse كيبان لك واحد الجراف دونك ça sera mieux فهمتي نمشيو لا ليست par liste دونك عطاني هنا ما بوبا le prix total ها la quantité article le prix moyen donc au démarrage عطاني déjà هو عطاني واحد statistique donc je peux cliquer sur هذا انا بغيت par fournisseur et par article كيعطاني une liste donc je peux faire par article par exemple par catégorie d'articles câble donc c'est vraiment واحد هنا عندي le filtrage par les devis ولا les bons de commande ولا les bons de commande les devis ما عنديش دونك هنا عندي les bons de commande acheté في العام هذا العام كامل دونك اللي شريته في هذا العام كامل regroupement عاوتاني par fournisseur pays fournisseur responsable achat catégorie la position fiscale je pense le statut ديالو le statut c'est quoi فهمتي واش هو devis واش هو bon de commande واش هو facture واش هو le plus important في هذه هي الباز البلاج
plage de temps. Donc عندك c'est basé la date de la commande, les 7 derniers jours lesquels. إلا ما هذا نورمالمون هنا عندك واحد لا بيريود بريسيدونت، سيتادير مثلا شاك شومان انا كنشري هاد لو برودوي، كنشري من عند ميم فورنيسور ولا من عند بليزيور فورنيسور. دونك لا بيريود بريسيدونت سيتادير كيعطيني بارابور لاخر اشا درت شنو هما كيكومباري ليا، شريتو مثلا ديك السيمانه ب 10 دراهم، اليوم شريتو ب 11 درهم. Donc c'est vraiment pour les statistiques ديال les responsables d'achat, c'est vraiment زعما كاين واحد l'idée ولا سي باغ اني بريسيدون. دونك هاد العام كامل كنت كنشري ب 10 دراهم، ولكن داك العام شريتو ب 9 دراهم. دونك حيت هنا ما عنديش هذا il va donner rien، دونك غيخلي لك حيت ما عنديش لاني ديرنيير. دونك هذا عندها تو سكي اناليز سي فريمون خصنا نديرو دي كا، انا غير حاولت ندوز عليها وصافي. La configuration des achats, c'est le plus important. La configuration des achats, il y a un différent. Donc, c'est le paramétrage, il y a le module achat كامل. On dit les commandes. Là, si je coche, là, le responsable, par exemple, maintenant, le responsable achat, c'est approuver chaque commande qui dépasse, par exemple, 2000 dirhams. Alors, soit quand on coche là, quand tu oublies 2000 dirhams. C'est bon, c'est vraiment واحد l'instant. هنا une fois la commande confirmée كتفيرويا، دونك فيروي وتوجور كاين عندي واحد لو نيفو ديال ديال دونك عندي لاشتور والريسبونسابل اشا. دونك الريسبونسابل اشا هو اللي فوالا كيحل لك لا كوموند. دونك الا فاليديتي لا كوموند دازت سي بون كتعيط لو ريسبونسابل اشا بور سوا بور ابروفي سوا. هنا لي زافيرتيسمون، هنا لي كونفونسيون داشا نكوشيوها ومن بعد ندويو عليها. La facturation, par quantité commandée ou la quantité livrée. C'est-à-dire, je suis basé sur la facturation, elle a la commande ou la livraison. Normalement, la livraison, la plupart du temps, la livraison. Donc, c'est tout. Je sauvegarde. نديرو غنمشيو دابا للانفونتير. اللي ما فهمش شي حاجه الاخوان يحاول يكتب ليا في لي كومونتير. سي با غاف نعاودو، الا كانت شي موديل ولا شي حاجه هذا سي با غاف نعاودوه. دونك الا لاحظتوا هنا فهمتي كون جانستال لي زاشا راه كيتانستالا معايا ديريكتومون الفاكتوراسيون. الانفونتير سي لو ستوك. دونك غير خليكم في هذا لو برينسيپ. فوالا achat c'est tout ce qui est achat. Inventaire, stock, inventaire, stock, inventaire, réception, les dépôts, la gestion des dépôts. La facturation, c'est la facturation. Donc, on a dit le module, je crée la facture, il me la facturation. On dit les clients, partie client, partie fournisseur. Il me la facturation, les factures, voilà. C'est payé, ouvert. Donc, le statut de c'est payé. C'est ouvert. Donc, ça. Donc, un peu l'inventaire. L'inventaire, normalement, on dit la réception et la livraison. Je réceptionne la marchandise ou la livraison. Donc, on dit au moins le plus important. Je faut les bases de données. Les bases de données, c'est articles et règles d'approvisionnement. Je faut la règle de réapprovisionnement. Donc, sur les règles de réapprovisionnement, normalement, qui dit, par exemple, on dit la règle. On va ensemble la règle. La règle de réapprovisionnement, normalement, si je prends le stockage du câble RG45, toujours si je prends مثلا 5000 هذاك الكونتيتي مينيمال خاصها تكون 5000 درهم 5000 متر كاري، ولكن متر لينيار. ولكن لا كونتيتي ماكسيمال خاصها تكون عندي باغ اكزومبل سا ديباس با واحد 20000 مثلا 20000. دونك انا كنعطي واحد لا ريغل اش كنقول لك
هي اللي خص عندي لو كليون وبديت دوزت لي لا كوموند وما لقيتهاش في ستوك ديريكتومون هو كيكري ليا واحد لا دي واحد دوموند اچا ديريكتومون. دونك انا غنانستالي جو سوفغارد جو لونس البلانيفيكاتور نشوفو واش يعطيني ولا ما يعطينيش. غنمشي لي زاشا فوالا الا لاحظتوا انا دابا اش قلت ليه الميت مينيموم خصك تعطيني 5000 هو ما لقاهاش ديجا في ستوك. الا لاحظتوا هنايا فوالا سا ديباس با نورمالمون شحال هنا درنا 200 هنا شحال لا با 120 دونك ما قابلش. هو ديجا دار لي واحد ليا ديجا الريسبونسابل اشهر لاحظتوا هنا اودو بوت دونك عطاك الدوغيمون دوريجين فوالا. دونك الا كليكيت غلقى ديجا كوموندا ليا شحال كوموندا ليا لا كونتيتي. دونك هو ديجا دار حسابو وكوموندا ليا لا كونتيتي ماكسيموم. اش دار نقصها من لا كونتيتي اللي ديجا عندي في لو ستوك وعطاني 19840. دونك ها هو لونسا ديريكتومون. دونك فريمون سي ان بروسيس ديال انا il suffit هو كيكريا لي دي ما كيكريش لي بون كوموند. لا لاحظتي سي ان دوموند دو بري. دونك انا كنجي كنشوف واش متفق مع البا جو فاليد. دونك سي فريمون واحد البروسيس. هو هذا هو لو رول ديال لو رول كيما قلنا انفونتير لو رول ديال ريابروفيزيونمون لي ريغل دو ريابروفيزيونمون. دونك الا كان عندي مثلا واحد لارتيكل اللي ما بغيتوش يتقاد ليا في ستوك ولا ما بغيتوش فهمتي نبقى اون ريبتور دو ستوك دونك كندير هاد لي ريغل ديالي كاملين او فور ميزور. انا كنصيفط للكليان هو كيبدا يدير لي لي دي الريسبونسابل اشا. دونك لي ريسبونسابل اشا هو باين كيشوف ديريكتومون هاد لي دي اللي عندهم اودو بوت سير لو روبو ديال اودو. حيت اودو ديغيغ في واحد لو روبو كي تريت هاد لي مانيير كي تريت هذا سي ان بروسيس بحال قلتي ان جوب واحد لو جوب اللي كيدير ديريكتومون كيفاليدي هو وكيحسب لك المسائل ديالك. دونك نمشيو جو بونس هاد لا بارتي اللي ما فهماش يصيفط لي كومونتير وهذا باش نشوفو. دونك عندي هنا 3 بارتي. لانفونتير سي كوا اون برانسيب عندي لا ريسبسيون هذا. دونك غنمشي نشوف واش ايفيكتيفمون هذاك الشيء اللي كنت كنديرو قبيله لي دي بون كوموند هذا ريسبسيونيتو ولا ما ريسبسيونيتوش. فوالا